بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على سيدنا رسول الله وعلى آله وأصحابه أجمعين. زکات ءِ حوالے ءَ چندے معلومات کوشش کناں کہ انشاءاللہ تعالی مسلماناں چندے معلومات برسی۔ قال تعالى: خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم. وقال رسول الله صلى الله عليه وسلم لما بعث معاذا إلى اليمن: ثم أعلمهم أن الله افترض عليهم صدقة تؤخذ من أغنيائهم فترد على فقرائهم. اللہ رب العالمین گوشی کہ اے رسول، تو بگر چی مردمانی، چی مسلمانانی مالا زکاتا، تاکہ ہمیں زکات وجہ تو آیانا پاکیزہ بکن اور آیانی نفسا مثلاً صاف بکن و پاکیزہ بکنی ہمیں زکات گرگ وجہ۔ ہمیں پیما اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی گورنر سیدنا معاذ رضی اللہ تعالی عنہ وہدی کہ یمن نیمگا راہ دا، آرا گوشتی کہ تو کہ اسلام دعوت دئے، مردم مسلمان باں، پدا آیانا نماز حکمہ بدے کہ یک روچی تہا پنچ وہداں نماز بواناں۔ اگاں آیاں ای کار کو، گڑا آیانا ای بگوش، معلومات بدے کہ ان اللہ افترض علیہم صدقة تؤخذ من اغنیائہم فترد علی فقرائہم، کہ اللہ تعالی آیانی سرا لازم کرتا زکات کہ آ چما مسلمانانی یعنی مالداریں مردماں و صاحب استطاعتیں مردماں زورگ بی اور پدا مسلمانانی فقیریں اور کم دستیں مردمانی سرا تقسیم کنگ بیت۔ زکات اسلام تہا سک باز اجر و فضیلت ایں۔ زکات ہر وہداں قرآن کریم تہا بیان بوتا، گوں نماز یک جاگہ گیشتر بیان بوتا۔ تقریباً 82 بر اللہ تعالی قرآن کریم تہا نماز و زکات یک جاگہ بیان کاں۔ تو ای زکات عظمت و فضیلت سرا ای بلاہیں دلیلی۔ ہمیں پیما زکات شہادت و نمازا چی بعد اسلام سیمی مستر رکن۔ تو زکات دئیگ تہا مسلمان اگر کمزوری بکن گڑا بزاں آ مسلمانی نئے، آئی ایمان کامل نئے۔ ہمیں پیما سیدنا ابوبکر رضی اللہ تعالی عنہ وہدی کہ خلیفہ بو و لہتی مردمان زکات دئیگ انکار کو، تو آئی گو ای مردمانی خلاف من جنگ کنی تما وہدا کہ زکات بدیاں۔ ہمیں پیما اللہ رسول صلی اللہ علیہ وسلم درائیں کہ امرت ان اقاتل الناس حتی یشهدوا ان لا الہ الا اللہ وان محمد رسول اللہ ویقیموا الصلاة ویؤتوا الزکاة فاذا فعلوا ذلك عصموا منی دماءهم واموالهم۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم درائیں کہ منا حکم دیگ بوتا کہ ما مردماں گوں ہما وہدا جنگ بکنی کہ اللہ تعالی اقرار بکناں، شہادت بواناں، پدا نماز قائم بکناں، نماز بواناں۔ اور ادا بس نکو، اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتی پدا زکات بدیاں۔ اگاں آیاں ای کار کو، گڑا نون بزاں اللہ تعالی تلوار آیانی سرا چی محفوظیں اور آیانی جان و مال محفوظیں۔ تو ایشی ءَ چہ معلوم بی کہ یک مردمی بغیر زکات ادا کنگا، ہما مردم کہ آرا استطاعت ہا زکات، آئی سرا زکات لازم ہے، تو آ مردم اگر زکات مدن، گڑا بزاں آ مسلمان بوت نہ کنت، پرچہ یہ اسلام اہم ترین رکن ہے۔ ہمیں پیما زکات باز چیزے گیں، مثلاً سہرے گیں، چاندی گیں اور زمین ءَ چہ دراؤکیں چیزانی، کوشش کناں یک گونڈیں نظرے ہمشانی سرا بہ بی۔ سہرے زکات مسلمان سرا لازم ہے، ہر مسلمان کرا کہ 85 گرام سہر ہستیں، 85 گرام سہر ہستیں، آئی سرا لازم ہے کہ آ ہمیں سہرے 85 گرام سہرے ہرچی کہ پیسہ باں، ہرچی کہ قیمت باں، اے قیمت تہا 2.5% زکات بداں۔ اے قیمت تہا 2.5% زکات بداں۔ اگاں 85 گرام سہر آئی کرا ہستیں، گڑا 85 گرام ءَ چی آئی نصاب مثلاً شروع ہیں، 85 گرام سہر مالکارا 2.5 گرام، 2.5 گرام نا، 2.5% آ زکات دیگ لوٹی۔ ہمیں وڑا ہر یکے کرا مثلاً چاندی ہستیں، آ چاندی، اگاں نگرہ ہمیں کہ بلوچی ہما گوشنتے نگرہ، گڑا آ، یعنی گوشنتے کہ 52.5 تولہ، بزاں کہ 52.5 گرام اگہ بیتیں، نون گڑا آئی سرا، مثلاً ہمیں چاندی سرا، گڑا نون زکات ہستیں۔ ہمیں پیما زمین ءَ دراؤکیں چیز کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم گو، فیما سقت السماء العشر وفیما سقی بلا مؤونة نصف العشر۔ درائینتے کہ ہرچی کہ یعنی زمین ءَ در کایاں، مثلاً زمین ءَ چہ دان انت و نا و ہرما و اے چیزاں، ایشانی زکات چون یائیں یا کشمش وغیرہ اے چیزاں، اے مثلاً اشیں کہ ایشانی زکات ہرچی کہ زمین ءَ در کے، اے وڑیں سبزی، فروٹ، اے چیز گون نہ آں، ہما چیز کہ نائے وڑا تن دیرا اور دانے وڑا تن دیرا، یعنی کہ آ محفوظ کنگ بیت و آ مخزون کنگ بیت، ہمانی سرا زکات ہستے۔ اور یعنی کہ زمین ءَ دراؤکیں چیزاں ہما چیز کہ خداگنداں، مثلاً ہما یعنی کہ دان وغیرہ اگہ خداگندے بہ بی، گڑا آئی سرا دہمی حصہ، اور اگہ مثلاً یک محنتے گوما مشین وغیرہ یک ٹیوب ویل ذریعہ اگہ آپ دیگ بہ بی، گڑا آئی تہا بیستمی حصہ دیگ لوٹیت۔ تو زکات انسان بایدیں انچو اے زمین دراؤکیں چیز انچو کہ درکائیں، اشانی زکات پہ کشی۔ اور سہر وغیرہ اور زر، آئی زکات اے وڑیں کہ آیانی سرا مثلاً یک سال پورا بہ بی، یک سال پورا بہ بی، دو شرطاں، یکی ایشیں ملک النصاب بہ بی۔ ملک النصاب ایشیں کہ مالک کرا ہمینچو پیسہ بہ بی کہ آیانی سرا زکات ہا، چینچو پیسہ زکات ہا۔ اگر تو 85 گرام سہر زرت کنے وتی پیسہ آنی سرا، گڑا اشانی سرا زکات ہا۔ اور دومی شرط اشیں کہ سال پورش بہ بی۔ گڑا مثلاً بغیر ہما چیز کہ تجارت تے واسطہ ہیں، اگر ایریں زر آیاں سال پورا بہ بی، اور ہمیں وڑا سہراں، گڑا ہمیں وڑا آیاں سال پورا بہ بی و 85 گرام بہ باں، نوں آیانی سرا زکات ہا۔ اور 85 گرام قیمت تے تہا 2.5% زکات ہیں۔ تو اے چیزانی ما شما یعنی کہ اہمیت تا بزاناں۔ اور زکات دئیگ ءِ تہا ہچ قسم کمی مکناں۔ اور زکات مثلاً کجام یعنی مستحق مردمان دئیگ بی، اے ہم اللہ تعالیٰ گوشتا کہ انما الصدقات للفقراء والمساکین والعاملین علیہا والمؤلفۃ قلوبہم وفی الرقاب والغارمین وفی سبیل اللہ وابن السبیل، کہ زکات دئیگ بی مسکینانا اور مثلاً یتیمانا اور فقیرانا زکات دئیگ بی۔ زکات مثلاً فقیرانا، مسکینانا اور وامداریں مردمانا اور ہر ہما کارے کہ فی سبیل اللہ ہیں اور ہر ہما مسافرے کہ راہ تہا ہیں، آئی کرا ہمینچو پیسہ نے کہ وتی کرا، وتی علاقے برسی، آرا ہم زکات دئیگے اجازت ہیں۔ اور ہمیں وڑا اگا یکے مثلاً اسلام کمزوریں، آئی اسلام مضبوط کنگے واسطہ اگر زکات دئیگ بہ بی، آ ہم جائز ہیں۔ تو باید ہمشیں کہ ما وتی علاقیانی تہا اہل زکات اور یعنی زکات مستحق مردمان در بگیجاں اور ہما مردم کہ اللہ تعالیٰ آیانی سرا وتی فضل کرتا، آ وتی زکاتاں مستحق مردمانا بدیاں۔ جزاکم اللہ خیرا۔